ڇورين جون ڪمينٽون ته ڀائي وسيم سان ولاگ ٺاهيو، آڪاش سان ولاگ ٺاهيو. گهڻيون ڇوريون ٺهيل اٿو ڀائو توهان وٽ. اگنور ڪيو ڪتي ٻلي کي ماڻهو اگنور ڪندو آهي. اسان جي لاء ڀائو ڪمينٽون آيون آڪاش سان گڏ ولاگ ٺاهيو ولاگ ٺاهيو ٻڌا پنهنجي معنيٰ ڪيلا ٿو کائين. السلام عليڪم غريب جو سنگ ڇا حال آ خير آ خوش هو ته صحيح ته اميد ٿو ڪيان سڀ ٺيڪ هوندا خيرن سان هوندا ته ڀائيان first of all last vlog جيڪو تان ڏٺو ان کان بعد ۾ اسان ريج اسٽارٽ ڪيو اصل ۾ جو آهي في الحال مهينو ٻه سيزن ٻيو ته موبائل به صحيح نه آهي رکي رکي ڏسو ته آواز مطلب ڇڏي ٿي وڃي سو مزو ڪون ٿي اچي انشاء الله رڳو خير سان سيزن پوري ٿئي موبائل چينج ڪرڻو تان جي ڀاء کي هن مهل اسان جو نڪرڻ اسنڀو سمجهو ٿا صفا مشڪل آ اسان جو نڪرڻ ڇو جو اسان کي 12 مهينا پگهار ملندي آ صرف هن ٻن ٽن مهينن جي لاء ڇو جو سيزن ۾ ڪم هوندو آ باقاعدگي سان سمجهو ٿا جيڪي ڀائي وارا هوندا سلرن تي ويندا هوندا انهن کي خبر هوندي. سو في الحال يارهون مهيني جي اڄ آهي اٺين نائين تاريخ سو ڏهون يارهون مهينو ٻارهون مهينو ۽ پهريون مهينو مطلب سمجهو اينڊ آ سمجهو پهرين مهيني ۾ ڪم ڪون هوندو سو welcome two back ٿي ويو خيرن سان سڀن جو سو پاڻ هاڻي اٿياسين ۽ فريش ٿياسين هاڻي چانهه جو ڪٽ پي نڪرنداسين روزي طرف سو فرسٽ آف آل اسان چانهه پيون ان کان بعد ۾ ناشتي ۾ آئون صرف ٻه ڪيلا کائيندو آهيان سمجهو تان کائو سلاد او صحت ڀلي رهندو سو وري تان سان ملون ٿا بائيڪ تي اتي ئي رهجو مطلب ڪيڏي نه وڃو ٿورو ٻه منٽ بيهو هتي هڪڙو منٽ. پيتا هون شراب ڪوئي زهر تو نهين اڙي بچي ڪو لفٽ ديني هي. بيٺ جا ماما مير هيٺ ڪيري ڄائي ٻڌا ڪون ٿو ڪرين بنا ڪلچ جي گير هڻنداسين اهو ته سنگ جيئن ته پاڻ وري ڊائريڪٽ توهان سان ملون ٿا ڪانٽي تي هتي ٿوري اڄ بيگر لڳي آ ڪلاڪ ٻن جي اسان کي سو همراهه ويو آ ڳوٺ سمجهو ٿا هر ڪم ماڻهو نه سگهي وڏو آزار هاڻي منهنجو پنهنجو پرسنل ڪم اندر رهيو پيو هاڻي مان هتي ويٺو آهيان ڇا ٿو ڪري سگهان سو ٻي ڳالهه توهان کي ٻڌايان ڪجهه اسان جي ڀائرن جون ڀيڻن جون ڪمينٽون ته ڀائي وسيم سان ولاگ ٺاهيو آڪاش سان ولاگ ٺاهيو سو اڄ وسيم ۽ آڪاش جي سوٽ جي آهي شادي خيرپور ۾ الحسنين شادي هال ۾ تو اصل ۾ منهنجو ته انهن جي سوٽ سان ڪو مطلب دعا سلام آ ڪونهي ڪا ۽ نه ئي مون ڏٺو آ نه ئي سڃاڻيان وسيم ڦاسائي هاڻي ڪارڊ موڪلي ٻوسٽ ڏنئي ڀرڻو پيو صبح ساڻ سو هاڻي هي جيئن ايندو ڪلاڪ ڏيڍ ۾ اسان وينداسين ڪينشيا سو هاڻي اتي انهن جو ڀتا لازمي اهي موجود هوندا سو اڄ انهن سان گڏ ولاگ ضرور ٺاهينداسين سو وري توهان سان ملون ٿا نيڪسٽ سين ۾ مان جو ڀائيرن کي ٿورو ٻڌايان ته اڄ معنيٰ وينداسين اڃا شادي هال ۾ پارٽي تي سو چلو چلي. سنگت فائنلي اسان شادي هال تي پڄي وياسين. ته هيڏي ڏسو نه نظر تائين گهٽ ٿي وئي آهي ٿورو ٻڌايو سائين بيهو بيهو. سائين وڏو قصو آهي هڪڙي قسم جو بيٽري جي ڪري اسان بيٽري ٽڪون ڪيو اڃا اسان تي انڌا انڌا چئو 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 اڃا. نو ڀائي دس از اسٽائل. ها ها اهو لاء پوء پڙهي ٿو ڏيکار مون کي ٿورو. ڇا پڙهي ٻڌايان؟ ها لاٿئي او اهو پڙهي ٻڌاء. اهو ڇا؟ اهو ٺهيل هيل گيٽ تي. چانڊيو. نه نه اورين تي. اڪرام. اڪرم. اڪرم اڪرم. ها نہیں نہیں انڌي هو آپ انڌي هو. آڙي مڇون بس ڪون وٺڻ دي زورا آڙي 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 ڪونن ڪونن کي ڪونن کي ڪونن کي ڏيکار ڪسين. اڙي اڙي گهڻيون ڇوريون ٺهيل اٿو ڀائو توهان وٽ. اگنور ڪيو ڪتي ٻلي کي ماڻهو اگنور ڪندو آهي سمجهيو. نه توهان ٻڌايو مون کي. تقريبن 13 ڇوڪريون مون سان سيٽ. ڪتي ولي کي ماڻهو اگنور ڪندو آهي، سڀ افواهه آهي، اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا. نه نه بابا، هي جيڪو مان ڳالهه ٿو ڪيان حقيقت سنگل آهي. ترين لوگ هون، شديد سنگل ترين. پوء قوم ڇا ڪري توکي، قوم کي ڇو ٿو ٻڌائين. تون جو هروڀرو الزام ٿو هڻين، بهتان ٿو هڻين ته ٻڌايان نه مان. قوم کي ظاهر ٿو ڪيان بابا. جهوٽي هو تم، جهوٽي هو تم، جهوٽي هو. اهو ڪچ ڪچ گڏهه جيڪو هلائيندا آهن اهي ڪندا آهن. توکي اهو ٽريننگ ڪٿان مليو، هلائيندو آهين يا اڳ ۾؟ گوهه ٻچو ٻيو خير آ، ويٺا آهون ماجد. فوٽن لو ڪري ڇڏيو اٿن صفا. ڀائو وارن فوٽو گرافي ڪرائي گرينڊي گاڏي جي سامهون فوٽو گرافي جائي. Congratulation sir, big fan, I am big fan you and I love you and you are is so beautiful and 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 هن جي ڳالهه آ. Thank you so much my brother. Love you, love you. Love you too my brother. اڙي سرويش آهي. اڙي به ڏسان ڏسان اڙي اڙي ها جاني نائين ڀائو کي ڏاڙهي ڄائي آ، اهڙي ڏاڙهي ڄائي اٿس. اچ ٿورو اڙي هيٺ ڪر، ٽي وار ماشاءالله وڏا ڪارا ڄايا اٿئي. ڏسان ٿورو هيڏانهن. ڀائو توهان وٽ ڇوڪريون گهڻيون معنيٰ؟ اڙي مون وٽ گهڻيون آهن، تون ڏاڙهي ڏيکار. باقي نه ڪر، اچ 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 ٿورو. ڪجهه ڪونهي، هڪڙي مشڪل. ٿورو ٽي وار ڏس. چائين ڀلا اهو ٻڌاء. پوء انهي چئي، انهي دا مالڪ ڪير آهي؟ تون ئي. چاٻي کڻي هلايوس نه، چي چاٻي کڻي جي هلايوس. سنگ جيئن ته توهان جو هي آڪاش سنڌي، توهان جي لاء بهو ڪمينٽون آيون، آڪاش سان گڏ ولاگ ٺاهيو، ولاگ ٺاهيو، ٻڌاء پنهنجي معنيٰ مهرباني شڪريو ادا ڪر. مهرباني بابا، شڪريا توهان جي ولاگ ٺاهيندو اسان غريبن جو مولائيندو. نه انهن جو ادا ڪر نه جي معنيٰ توکي ياد ٿئي. وڏي مهرباني انهن جي جنهن ڪمينٽ ڪيو، اسان کي ڪمينٽ ۾ ياد ڪيو ۽ سار سنڀال لٿن مولائين جو غريبن جو. بلڪل بلڪل. بلڪل. مان ٿورو توهان جو سپورٽ ڪرايان. ها. سنگت جيئن توهان اسان کي محبت ڏيندا آهيو ائين ئي اسان جو پيارو ڀاء حسنين قمبراڻي آهي کي به توهان سپورٽ ڪيو، سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو، ڪمينٽون به ڏيوس. هي ڏسو ڪيڏو عزت وارو آهي، ڳالهائي ڪيئن ٿو ڏسو، اهو ائين ئي رکندومانء مان منهن مٿي ڪري، تنهنجا فين توکي ڏسن نه ڀلي ٿورو، نه نه منهن مٿي ڪري شرم ٿو اچي نه، ٺيڪ ڪيدئي بيس تان ڪيلا ٿو کائين. ها صحيح آ، چلو ڀائي. ها آهستي سوڪا گاڏي آ اوڙي. ڇا آهي؟ گاڏي ڇو نه ٿو هلائين؟ سائونڊ چيڪ ڪريو، آهي به بي ايم ڊبليو بائيڪ. انشاءالله اهو به وٺنداسين انشاءالله. ته سنگت فرسٽ آف آل توهان سڀني ڀائرن کان ڀيڻن کان معذرت، ڇو جو شادي هال ۾ ماني کائڻ وارو سين مون کان شارٽ ٺاهڻ وسري ويو، مصلي تي ويٺو آهيان متان توهان سمجهو ڪوڙ ٿو هڻي. باقاعدگي سان پروٽوڪول مليو، اسٽيج تي گهوٽ سان گڏ ويهي ماني کاڌي سين، پر اتي مطلب ٻين جا فوٽو ووٽو ڪڍياسين ته. وسري ويو صفا مطلب هاڻي مون کي ياد آيو اڙي اهي ڇا ٿي ويو. خير غلطي ٿي وئي انشاء الله ٻيهاري نه ٿيندي هن گهوٽ کي نئين سئين پرڻايون ٿا نئين سئين ڀت ٿا ڪيون ان کان بعد ۾ وري شوٽ هڻي پوء چئون ٿا هاڻي وڃي تون وڃ. سمجھ رهيو نه سمجھ رهيو سو اڄ پاڻ هتي ولاگ کي ڪيون ٿا اينڊ ۽ اميد ٿا ڪيون اسان جو ولاگ توهان کي سٺو لڳو هوندو پسند آيو هوندو جي سٺو لڳو آهي پسند آيو مهرباني ڪري پاڻي جو گلاس پيو ٿڌا جو ٿورا مان به توهان کي پي ڏيکاريان رات جو پاڻي مان مطلب جيترو سڄي ڏينهن ۾ ناهيان پيندو جيترو رات جو پيندو آهيان رات جو مطلب هي شيشو ڏسو ٿا نه هي من مان ڳڙڪائيندو پوء ڪجهه گڙڙي ڪجهه ڪيئن بهرحال خالي ڪندو آهيان سو توهان کي به اهو ٿو چوان پاڻي پيو پاڻي پي پوء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو بلاگ کي شيئر ڪيو وڌ کان وڌ سپورٽ ڪيو پيار ڏيکاريو پنهنجو ۽ هاڻي جو اسان کي اجازت ماشاء الله دعائن ۾ ياد السلام عليڪم لو you all.